سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. هڪ قلم هڪڙو مان، هڪ قلم هڪڙو مان، ڪيئن پورو پوان، سونهن تنهنجيء مٿان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. رهي سدا سنڌوء جي جهولي، ماروئڙن جي مٺڙي ٻولي، گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، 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 جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن، جيئي سنڌ جيئي، جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي منهنجي سنڌ ماتا گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان اباڻي وطن تان سنڌ جي چمن تان اباڻي وطن تان سنڌ جي چمن تان جيئي منهنجي سنڌ ماتا گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان ڀلي دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجان ڀلي دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجان، آهيان سنڌي اهو مان فخر سان چوان، آهيان سنڌي اهو مان فخر سان چوان، ٻوليان ٻولي مٺي گيت سنڌي ڳايان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان. توهان سڀني سنڌ واسين کي ماسي موران جي طرفان ۽ مصور لاشاري جي طرفان ثقافت ڏينهن جون تمام گهڻيون مبارڪون هجن. اسان جو اهو جيڪو آهي سو هڪ قومي عيد جو ڏينهن آهي ۽ ان ڏينهن تي اسان سڀني کي متحد ٿي ڪري پنهنجي سنڌ کي اڳتي وڌائڻ جي لاء ۽ ترقي ڪرائڻ جي لاء هڪ ٻئي جو ساٿ ڏيڻ گهرجي ۽ جيڪي پوئتي پيل آهن شيون يا جيڪي پوئتي پيل اشوز آهن انهن جي باري ۾ ڳالهائڻ گهرجي ۽ هڪ ٻئي کي سپورٽ ڪرڻ گهرجي ڇو ته اسان سنڌي جيڪي آهيون سي هميشه کان ٻين جي لاء تمام سٺو معنيٰ هڪڙو مهمان نواز رهيا آهيون ٻين جي لاء هميشه اسان دروازا کولي ڇڏيا آهن توهان ڏسندو ته ڪراچي ۾ مهاجر توهان کي ملندا سڀ کان وڌيڪ بلوچ جيڪي بلوچستان مان اچن ٿا اهي توهان کي سنڌ مان ملندا ايون توهان کي پنجابي به ملندا پٺاڻ ملندا توهان کي ته سنڌ اهو واحد صوبو آهي جنهن ۾ توهان کي هر ماڻهو ملندو ته ڇو ته اسان جي دل جيڪا آهي تمام وڏي آهي ۽ اسان هر ماڻهو کي پنهنجي جيء ۾ جڳهه ڏيندا آهيون ته پنهنجي ماڻهن کي به سپورٽ ڪيو ۽ جيئي سنڌ.